السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ۔ یک برے یک جنگے بی و آ جنگ ءِ تہا مسلمانانا مال غنیمت ملی۔ گڑا اے بازار ءِ بچا مشورہ کنگا باں کہ اے مال غنیمت ما چتو بہر بکنیں۔ ہر یکے وتی مشورہ ءَ داں، وتی گپے جاں، ابو ذر غفاری یک گپے جاں۔ بلے بلال رضی اللہ تعالی عنہ گون بیگو، آ ابو ذر غفاری ءِ گپا گوں مشورہ ءَ گوں اختلاف کن۔ شی چو نہ، اے ڈول مبی، بلکہ اے ڈول بیگ لوٹی۔ گڑا ابو ذر غفاری زہر گی۔ یک کنڈے آئی توکا تکبرے بلکی بیتا۔ گڑا آ گوشی کہ بلال، تو سیاہیں ماتے چوک، تو منی گپے گونا اختلاف کنے؟ اللہ اکبر۔ چی خطرناکیں گپ۔ کئی واسطہ استعمال کنگا انتے؟ رسول صلی اللہ علیہ وسلم مؤذن بلال واسطہ۔ گڑا خیر دیوان بی، مردم بی، بلال جواب نہ داں۔ بلال رضی اللہ تعالی عنہ رو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ شی یا رسول اللہ، بیا اے وڑے اے وڑے گپے بیتا، ابو ذر غفاری منا اے وڑ گوشتا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زہر گی۔ رو ابو ذر غفاری پٹی و ابو ذر غفاری ایرا ملی، گڑا زہر گی ابو ذر غفاری سرا۔ شی ابو ذر غفاری، تو ہما مردمے کہ تئی توکا دنیگا جہالت استے۔ تو بلال پرچا چو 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 گوشتا؟ او نبی صلی اللہ علیہ وسلم نی زہر گتا، حال نبی صلی اللہ علیہ وسلم تک سرے۔ گڑا ابو ذر غفاری چون کن؟ رو بلال پٹی۔ بلال کجے؟ بلال رو پٹی پٹی بازار بلال ملیتے۔ اچھا، شمئے خیال چی کن؟ رو بلال گی گوشی کہ تو پرچا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا شتگے، تو پلینڈی کتا، تو شتگے رسول صلی اللہ علیہ وسلم گپ حال داتا، منی تئی بچا گپ بیتا۔ انا۔ بلکہ رو بلال گوشی کہ بلال، من تئی گوما اے وڑے اے وڑے گپے جتگا، منا ببخش و منا معاف بکن، من تئی گوما چشی گپے جتا۔ معافی لوٹی بلال رضی اللہ تعالی عنہ کرا۔ گڑا بلال رضی اللہ تعالی عنہ جواب چی بی؟ ابو ذر غفاری گوشی کہ اے بلال، ترا ہرچ سزائی منا دیگی بدے، ہمے بازارا، ہمے دیوان توکا۔ بلال رضی اللہ تعالی عنہ گوشی، اے ابو ذر غفاری، ہرچ گپے کہ بیتگا منی تئی بچا تو منا گوشت و تو اتکے منی کرا معافی لوٹگے و گپا ہلاس کنگے، منی دلا تئی واسطہ ہچ گپ نی۔ من ہمے حیال کناں کہ اے ڈولے گپ منی تئی بچا نہ بیتا۔ سبحان اللہ۔ اے قصہ ءَ چہ ابو ذر غفاری ءَ مارا یک سبقے ملی چونئی ءَ۔ آ سبق چی اے کہ وتی توکا غرور و تکبر، انا، اشیا مردم ہلاس بکن۔ انسان ءِ گونا غلطی بی۔ صحابیانی، صحابہ چیا ما آیاں صحابہ گوشے و شتریں مردم گوشے؟ وہدے کہ آیاں غلطی کتا و آیاں غلطی ءِ کہ احساس بیتا، گڑا وتی غلطی ءِ سرا آ پشومان بیتگاں، پدا وتی غلطی ءِ اصلاح کتگے۔ ما ہم بایدے وتی غلطیانی اصلاح بکنیں، بیت کو ہما غلطیانی سرا وتی بنندیں، ما گوشیں انا ہلاس، من گوشتا ہمشے، ہمے ڈولے، انا۔ بلکہ اصلاح بکنیں، مردمانی گونا وتی تعلق ءَ شر بکنیں۔ و ہمے چیز اے صحابیانی قصہ مارا شمارا سوج دیاں۔ گڑا اے گونڈے قصہ ءَ ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ ءِ۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔